السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہاں ڈاکٹر محمد عباس، تساں ݙیہدے پئے وے کے ٹی وی نیوز۔ اڄ میں موجود ہاں ظاہر پیر موضع اماموں ارائیں۔ موضع اماموں ارائیں دے 2006 دے وچ ہک سٹاپ بݨے، چوہدری پٹرولیم پمپ، چوہدری محمد افضل مرحوم نے 2006 دے وچ اے چوہدری پٹرولیم ناں دے اتے پمپ بݨایا ہئی تے اللہ تعالیٰ اوکوں جنت اچ جا ݙیوے۔ تے اور اتھوں دی میں ہک، جیڑھا بندہ ہک اچھا کم کر ونڄے نا، تاں ضرور اوکوں کریڈٹ ملݨا چاہیدا ہے، اوندے واسطے دعائے مغفرت کرݨی چاہیدی ہے۔ تے چوہدری صاحب نے اتھاں ہک پاݨی دا ہک، یعنی کہ ہک سبیل لائی ہے۔ اے جیڑھی سبیل ہے، اے پاݨی اتنا پیارا پاݨی، اللہ تعالیٰ نے ایں جگہ توں پاݨی اچھا ݙتے کہ لوگ بہاول پور توں، احمد پور توں اکثر لوگ اتھوں گزردے ہوئے پاݨی جیڑھا ہے گھن کے ویندے۔ اور اتھوں دے علاقے دے لوگ گرمیاں دے دوران اتھوں کے ٹھنڈا پاݨی جیڑھا ہے اپݨے گھریں واسطے، دکاناں واسطے، یا اکثر جیڑھا ہے لوگ جیویں آس پاس دے گاؤں ہن، اتھوں جیڑھا ہے اے پاݨی گھن کے ٹھنڈا پاݨی، اور اے پاݨی دی خصوصیت ایویں ہے کہ اے جیڑھا پاݨی ہے اے منرل واٹر توں وی زیادہ اچھا ہے۔ کیونکہ منرل واٹر کوں تاں جیڑھا ہے ہک صفائی کریندن، اوندے وچ او طاقت نہیں رہ ویندی۔ اے پاݨی بالکل اے نہر، اور ناظرین کوں میں آگاہ کر ݙیواں کہ جیڑھا اے چوہدری پمپ ہے بالکل نہر دے کنارے دے اتے، اور ایندا ایں واسطے پاݨی ٻہوں اچھا ہے۔ تے اور چوہدری محمد افضل صاحب، اللہ تعالیٰ انہیں کوں جنت اچ اعلیٰ مقام عطا فرمائے۔ تے ٻہوں ہی اچھے انسان ہن۔ تے اڄ وی اے انہیں دے وفات توں بعد جناب حاجی محمد امجد صاحب، جناب چوہدری طارق صاحب اے پٹرول پمپ وی چلیندن۔ تے انہیں دا وی اخلاق پیار چوہدری صاحب دی طرح ہے۔ تے ٻہوں جیویں انہیں دا گزر بسر علاقے نال ݙکھ سکھ دے حساب نال چوہدری محمد افضل صاحب دا ہوندا، تاں انہیں دے بھائیاں دا وی ماشاءاللہ اونویں ہے۔ تے اور چوہدری پمپ ہیں ٹائم موضع اماموں ارائیں دا ہک سٹاپ بݨ چکے۔ بہت اچھا سٹاپ ہے، اتھاں چہل پہل اور رونق اور زبردست۔ اور اتھاں ہک ٻہوں اچھی ٹک شاپ وی ہے، جیڑھی کہ 24 گھنٹے جیڑھا ہے اوندی سروس ہے۔ تے رات دے ٹائم we اتھاں کے ایں ٹک شاپ دے اتے کوئی چیز، زندگی دی ضروریات دی کوئی شے گھنݨ چاہو تاں اتھوں مل ویندی ہے۔ تے اور اتھوں دے ایں چوہدری پمپ سٹاپ دے اتے جیڑھی مشہور شے ہے انور چائے والا، انور چائے والا جیڑھا ہے ساݙے ایں چوہدری پمپ سٹاپ تے نہیں آکھ سڳدے، تحصیل احمد پور شرقیہ دے نیشنل ہائی وے احمد پور تے بہاول پور دے درمیان دے وچ اگر تساں آوݨ ونڄݨ کرو تاں انور چائے والا جیڑھا چائے ہوندی ہے جیڑھی ٻہوں ہی اچھی ہے۔ تے اور اے چائے جیڑھی اور خوبی ڳالھ اے ہے کہ جیڑھی او چائے بݨیندن لکڑ تے پکائی ویندی ہے، او گیس بالکل استعمال کینی کریندا۔ اور جیڑھا او دودھ گھنن تاں او دودھ جیڑھا ہے خالص ہوندے اور آپ ونڄ کے گھن آندن، یعنی کہ کوئی دودھ اپݨا کھیر والے دے کنے کینی گھندے تے آپ گھن کے آندن۔ تے اوندی چائے، انور چائے والے دی چائے ٻہوں اچھی ہوندی ہے۔ تے چوہدری پمپ دے اتے جامع مسجد وی ہے، جامع مسجد ہے اور اتھاں نماز جمعہ وی ادا کیتی ویندی ہے تے پنج گانہ نماز وی تھئی ویندی ہے۔ تے نال ای چوہدری پٹرولیم پمپ تے اے ٻہوں بڑا وݙا جیہاں ہوٹل ہے جیڑھا 24 گھنٹے کھلا ہویا ہوندے۔ تے اور اتھاں معیاری کھانے وی ہوندن۔ تے ماشاءاللہ چوہدری پمپ جیڑھا ہک رونق تے چہل پہل موضع اماموں ارائیں تحصیل احمد پور شرقیہ دا بہترین سٹاپ بݨ چکے۔